اڄ میں ݙیکھاں سہی، پتر ڳیا کن تے ہے۔ لیلے گھر اچ ہن، چوا کھڑے، گھر لیلے میں ٻلہا ڳیا، ݙو لیلے ہن، ہک کتا ہا۔ تے اوندے بعد ہݨ جو ولا میں ݙٹھے ہن نہیں کہنا، میں او گھر وی لائے، میں کہ پر میں نندر کریندا ہاں۔ صبح ہے، آہاں، اڄ آوے سے میں اوں پچھدا ہاں، خبر کن تے ڳئے۔ او آ ڳئے، او آ ڳئے، میں ویلا آ ڳئے۔ ابا کیا ڳالھ ہے، چے ودا آویں؟ او لیلے کائنی، میں اے پچھدا پیا تاں کہ ہاں، لیلے گھر رہ ٻیٹھے ہن، چوا چھوڑیا نہیں، ہݨ تئیں ہاویں کیتا؟ ہاں، میرا چاپڑ ݙیندا پئے پنجا، ایہو مرے سئیں، ہک جوڳا تھی میں کال لڳی کھڑی ہے۔ تیری ماں واسطے کھلاڑی کھڑا، میں قربانی آوݨ والی ہے۔ کیا توں واسطے مارے یار؟ میں یہ اگر لحاظ کیتی کرے تیرا پیو آ ٻڈھا آئی ہے۔ پتر دے ہتھ چ نہیں۔ ہاں؟ میں مرے سئیں ہݨ تیکوں مرتا ہے۔ ہک منٹ میں ݙو مرے میکوں کتنا پتہ لے لینا۔ لیلے گھر کھڑے ہن، میں ٻالا کھیݙاں کݙاں نا، سارے کھیݙاں کݙݨ the time ہے، تساں اپݨا ٻڈھے آؤ۔ کھٹڑے تے پئے نا، پر ہائی ݙیو لیلے دا۔ میکوں دوست سݙیندے پئے ہن، میں دوست نال ڳیا پیا ہاں۔ میں کہنا تہاکوں دوست زیادہ عظیم ہن، پیویں دا قدر کریندے نہیں وے۔ پیو گھر ٻڈھڑا پئے، مال دا نہیں وے قدر کیتا، مالیں دا نہیں وے دھیان کیتا اپݨا۔ پیو دی قدر کرو، پیو ماں تہاکوں دوستیں کنے زیادہ عظیم ہے۔ دوست تہاکوں ہتھیں تے چائی ودے رہسن۔ جݙݨ انے جیݙے ہاوے اساں ہتھیں تے تہاکوں چا کنے پالیا ہا۔ تنویں وے دھیان کیتا اپݨا۔ پیو دی قدر کرو، پیو ماں تہاکوں دوستیں کنے زیادہ عظیم ہے۔ دوست تہاکوں ہتھیں تے چائی ودے رہسن۔ جݙݨ انے جیݙے ہاوے اساں ہتھیں تے تہاکوں چا کنے پالیا ہا۔ نافرمان اولاد ہو، دوست تہاݙے اوہے تہاکوں کائنی پکڑنے۔ کوئی اینجھا اوکھا وقت تہاݙے تے آ ڳیا، درکݨ آلے ایہو ہوسن۔ میݙے پترو، کجھ سنبھل جا میݙا پتر، میݙے لونجے دا پتر ای، لاݙلا میݙا پتر ای۔ اے دوست تیݙے کم نہیں آوݨے، کوئی اوکھا ویلا آ ڳیا تیݙے کم، میں ایہو ٻڈھڑا پیو ہوساں۔ کجھ ٻڈھڑے پیو دی ݙاڑھی دا خیال رکھ، اڳے ݙاڑھی ہے کائنا۔ ہائیں خیال کیتا کر، تہاݙا ٻڈھڑا پیو آں۔ تیݙی کل کریندے کریندے بھر ڳئی ہے، تیکوں ہتھیں تے چیندے ݙاڑھی میݙی بھر ڳئی ہے، رہ نہیں ڳئی تہاݙی۔ اچھا ابا، میکوں نہیں سی پتہ، ابا میکوں معاف کر ݙے، میکوں کائنا ہا پتہ۔ میں ایہو دوستیں دے ہتھیں آ کنے ایہو میݙے اکھیں تے پردے آ ڳئے، میکوں نظردی کشے نہ آئی، میݙا توں تے پیو ہئیں، میکوں اڄ احساس تھئے تاں میکوں ہتھیں تے پالے آ۔ میں تیݙا آکھݨ نہیں منیا، نافرمانی کیتی میں، ابا میکوں معاف کر ݙے۔ ابا، آ میݙا پتر، شکر تیکوں احساس تھی ڳیا۔